پلی گوشداروکاں، انچوش کہ ما ادا وڑ وڑ ٹاپکاں سرا گپ جناں، اور مرچیگیں مئے ٹاپک ءِ سرحال چو اے وڑا ایں، نیچرلزم ان ایجوکیشن۔ نیچرلزم ءِ جند ءَ ما بیان کناں کہ نیچرلزم ءِ جند چی ہی۔ نیچرلزم یک اسکول آف فلاسفی، فلاسفی ءِ یک تو بگو تھیوری کہ آ آئیڈیلزم ءِ اگینسٹ ءَ انت۔ نوں ما کمو اشاں ڈیفرنسز کشاں کہ نیچرلزم ءِ جند چی اور آئیڈیلزم ءِ جند چی۔ نیچرلزم ہما فلاسفی انت کہ آودا ما گوشاں ہر چیز گوں نیچر ءَ کنیکٹ ایں، ریئلٹی ہستیں، آ نیچر ءِ توکا ایں۔ ای اوورآل مطلب یونیورس تی ہستیں، یونیورس ءِ مطلب ریئلٹی ہمے نیچر ءِ توکا ایں۔ نوں آئیڈیلزم چی گوشی؟ آئیڈیلزم گوشی کہ ریئلٹی ورلڈ آف آئیڈیا ءِ توکا ایں۔ ریئلٹی ای دنیا ءِ توکا مارا نہ ملی، بلے نیچرلزم ایشی اگینسٹ ایں، گوشی اناں۔ ریئلٹی است نیچر ءِ توکا، میٹر ءِ توکا، اور ریئلٹی دگہ ہچ جاگہ نہیں۔ ای دنیا استیں، ادا ہر چیز بوگا ایں، ای سجا ریئل ایں۔ نوں ایشی ءَ وڑ وڑیں فلاسفر بوتگاں، ایشاں گپ جتا، انچو کہ مئے ٹاپک مطلب گوں نیچرلزم و ایجوکیشن زیادہ کنیکٹ ایں، نیچرلزم ءِ ڈیپ ءَ من نہ رواں۔ گڑا اسپینوزا بوتگاں، روسوزا بوتگاں، اور دگہ بازیں فلاسفر بوتگاں، ایشاں وڑ وڑیں اندازے ءَ نیچرلزم بیان کتا، بایولوجیکل پرسپیکٹو ءَ بیان کتا اور فزیکل پرسپیکٹو ءَ بیان کتا، اور ایشی براڈ مطلب مچی کانسپٹ ہستیں۔ نوں ایجوکیشن ءِ توکا نیچرلزم چی، نیچرلزم ءِ دسترس ایجوکیشن ءِ توکا چی بوتا، تعلیم ءِ توکا چی بوتا؟ تعلیم ایشیں کہ تعلیم یک انچو کہ پولیٹیکل سائنس ایں، آئی آر ایں، ہسٹری، ہمے حساب ءَ تعلیم ہم یک ڈیپارٹمنٹے، آئی توکا ایشی رول ہستیں۔ نوں ای تعلیم الم نہیں کہ تھنا بس ہمے ڈیپارٹمنٹے، ای اوورآل مطلب ایجوکیشن ءِ توکا نیچرلزم چی گوشی، گونڈو ءِ وانگ و زانگ و آئی ءِ ردوم چی حساب بہ بی، آئی ءِ گوں ٹیچر ءِ گوما ریلیشن شپ چی حساب بہ بی، آئی ءِ گوں کوام حساب بوانی، چی بوانی و چونی چیز بوانی۔ نوں ما کاں اسٹارٹنگ ءَ کہ نیچرلزم آ ای ہرچی کہ ایجوکیشنل سسٹم چلگا ایں، انوں کہ ما وانگاں، ما گندگاں، ای سجیں چیزاں ریجیکٹ کن۔ آ گوشی کہ بوکش نالج، کتابی علم استیں، ای علم ءَ ہچ پائدہ نیستیں۔ انچو کہ یک ٹیچر ءَ انوگیں وہد ءَ یک رولے استیں، آ گوشی ٹیچر ءِ جند ءَ رول نیستیں۔ نیچرلزم، نیچرلسٹ ہمے چیز ءَ گوشاں۔ ٹیچر یک تھنا فیسلیٹیٹرے، ٹیچر تھنا یک گونڈو ءَ کمو بس فیسلیٹیٹ بکن، آئی ءَ گائیڈ بکن، بلے آئی ءَ کنٹرول مکن۔ چیا کہ ٹیچر ءَ ہچو حق نیستیں، چیا کہ ٹیچر اگاں چو بکن گڑا چائلڈ ءِ ہما کہ نیچر استیں، چیا کہ نیچرلزم ءِ مین مول و مراد چائلڈ ءِ نیچر و ڈن ءِ نیچر ءِ یک انٹرلنک یا کنیکشنے بنائینگ، داں کہ آ گونڈو چیزاں شریں وڑے سرپد بہ بی۔ آ گوشی کہ ٹیچر گوں گونڈو ءَ وھدے کہ زیادہ کنٹرول کن، گڑا گونڈو ءِ ہما کہ نیچر استیں، آ نیچر اسپوائل بی، آ نیچر زوال بی۔ بایدیں ٹیچر انچو آئی ءَ ڈیل بکن کہ گونڈو ہما حساب فری بہ بی۔ آ گوشی کہ گونڈو ہمینچو زیادہ فریڈم بدے کہ گونڈو ہرچی کنگ ءِ کوشش بکن، او آ ہرچی کنگ ءِ توکا آزادی محسوس بکن۔ نیچرلزم یک مستریں مچینے استیں، آ گوشی کہ گونڈو آزادی بدے، ہمینچو آزادی بدے کہ گونڈو وتی جند ءَ وت بزانت، وتی نیچر ءِ حساب ءَ چیزاں بہ سمجھی بوانی اور ڈن ءِ نیچر ءَ بوانی۔ آ گوشی کہ نیچرلزم ای ہم گوشی کہ گونڈو ءَ ڈسپلین مہ سکارین۔ ما انچو گوشاں کہ مات و پت گونڈو ءَ ڈسپلین بہ سکاریناں، اسکول بہ سکارینی، ٹیچر بہ سکاریناں۔ آ گوشی کہ گونڈو ءَ شما ڈسپلین مہ سکاریناں، بلکہ گونڈو اگاں ڈسپلین بہ سکی، گڑا نیچر ءَ بہ سکی، نیچر ءَ آبزرو بکن، نیچر ءَ ایکسپیرینس بکن، نیچر ءَ بوانی، نیچر ءَ بہ سمجھی۔ او ہمے کہ نیچر ءَ وانی، گڑا نیچر ءِ تھرو ءَ چی آئی ءِ ڈسپلین ہما حساب ءَ جوڑ بی۔ او ایشی ءَ گوشی کہ انچو کہ ما ساری گپ جا کہ نیچرلزم ویلیوز، اسپریچول، روحانی چیزاں، اے وڑ چیزاں ہچ نہ منی۔ انچو کہ آئیڈیلزم اے چیزاں منی، نیچرلزم اے چیزاں ریجیکٹ کن۔ آ تئی ایون دو مائنڈ ءَ نہ منی، آ مینٹل پروسیس ءَ منی۔ آ گوشی کہ اگاں ما نالج گین کناں، گڑا مئے سینسزانی تھرو ما گین کناں، مئے حسانی تھرو، جیسے مئے چم ءِ سرا گندگ، پون ءِ سرا مطلب چیزے سونگنا انچو گوشنت، او دپ ءِ سرا مطلب یک چیزے چٹگ، او کجام بھی چیزے سرا محسوس کنگ، تئی کہ پنچ شش سینس آں، تئی سوچگ ءِ سینس ایں، ہمیدا چی نالج گین کنگ بی۔ او ہما نالج ریئل ایں، ہمودا کہ آ سائنٹیفکلی پروو بہ بی۔ سائنٹیفکلی پروو مطلب اش انت کہ ہما چیز سائنٹیفکل میتھڈ ءِ تھرو پروو بہ بی، اودا آبزرو کنگ بہ بی، انویسٹیگیشن بہ بی، نوں آئی تو ہائپوتھیسس کشگ بہ بی، نوں نوں مطلب ہما کہ چیز ہستیں، آ واقعی ریئلٹی ہستیں، آئی توکا نیستیں، آ چیز زانگ بی۔ نوں نیچرلزم باز جاگہ تو بگو ہما کہ مردمانی واسطہ یک سک کنفلکٹنگ چیزے کہ نیچرلزم ءِ تھرو ءَ چہ گونڈو چون چیزاں سیکھاں۔ چیا کہ باز ہما کہ نیچرلسٹ بوتگاں، جیسے اسپینسر بوتا، آ گوشی کہ گونڈو سجہیں مطلب سبجیکٹ وانینگ بہ باں۔ بلے روسو ءِ مطابق، روسو گوشی اے وڑ نہ ایں۔ اگاں اے وڑ بکنے گڑا گونڈو ءِ جند ہم پدا اسپوائل بی۔ آ گوشی گونڈو ءَ یلہ بدے، ہما چیز، ہما سبجیکٹ کہ آ نیسیسری آں، ہما ضروری آں، ہما سبجیکٹ وانینگ بہ باں۔ نوں انچو کہ ما گپ جا، نوں پدا ما ہمے چیز ءَ کنکلوڈ کناں، چیا کہ بلاہیں براڈ مزنیں چیزے، ما ایشی بیسک چیزاں پٹاں کہ نیچرلزم ایجوکیشن تو چی اثر دور داں۔ نیچرلزم ءِ یک مستریں اثر ایشیں کہ ٹیچر ءِ رول ختم کنگ بہ بی۔ ہما کہ بوکش نالج ہستاں، کتابی علم ہستیں، آ علم ختم کنگ بہ بنتی۔ آ اود کہ اسکولنگ سسٹم ہستیں، ہما کہ اسکول ءِ توکا گونڈو وانینگ بی، ای سسٹم ختم کنگ بہ بیتی۔ گونڈو گوں نیچر ءَ بروتی، نیچر ءِ چیزاں بوانی، نیچر ءَ گوں وترا انٹرلنکڈ بکن، نیچر ءِ چیزاں بہ سمجھی۔ او گونڈو ءِ ہما کہ نیچر ہستیں، آ نیچر ءَ کہ سوسائٹی اسپوائل کنگا ایں، مات و پت اسپوائل کنگا انت، ای چیز ءَ نیچرلزم ہم نہ منی۔ او نیچرلزم گونڈو ءِ ہما کہ یک چائلڈ ءِ ہما کہ سیلف فریڈم ہستیں، آئی آزادی ہستیں، آ آزادی سا باز، سک باز زور دنتے۔ آ گوشی کہ سوسائٹل فریڈم ہستیں، آئی گو سوسائٹل فریڈم ءَ کار نیستیں۔ آ ایون دو ای گپ ءَ جا کہ سوسائٹی گونڈو ءَ زوال کن، گونڈو ءَ خراب کن، گونڈو ءِ ہما کہ کریٹیوٹی ہستیں، گونڈو ءِ ہما کہ اپٹیٹیوڈس ہستاں، ای سجاں گری ڈسٹرائے کن۔ نیچرلزم ای چیز ءَ نہ منی۔ انچو کہ روسو ءَ یک کتاب لکھتے ایمائل، ایمائل کتاب تو روسو ہمے چیز ءَ گوشی کہ یک گونڈوے بہ بی تو گونڈو ءَ سوسائٹی ءَ چہ ساریگا آئسولیٹ بکن، آئی تھنا بکن، داں کہ گونڈو یک انچیں اسٹیج ءَ بیتیں، وتی پروشگ ءُ کپگ ءَ بزانت، تو نیچر ءِ گوما اسٹارٹنگ ءَ مطلب وترا چیزاں بہ سمجھی و چیزاں بوانی۔ انچو کہ شما سرپد بوتے کہ نیچرلزم ءِ توکا ایجوکیشن یک ای وڑی مطلب بلاہیں رول ہستیں کہ نیچرلزم ای مئے انوگیں کرنٹ ایجوکیشنل سسٹم ءَ ایشی ءَ سجا ریجیکٹ کن۔ آ گوشی کہ گونڈو اگر ڈسپلن شما مہ سکھائینے، اسکول مہ سکھائینے، تھنا گونڈو ڈسپلن نیچر ءِ تھرو بہ سکھی۔ اور آ گوشی کہ ریئلٹی ہستیں، ریئلٹی ہمے دنیا ءِ توکا، ریئلٹی دگہ جاگہ نیستیں۔ نیچرلسٹ بوتگاں، آ تی مذہب ءَ نہ مناں، مذہبی ویلیوز ءَ نہ مناں۔ آ انچو تو گوشت کنے وھدے کہ مذہبی ویلیوز ءَ نہ مناں، اے وڑیں نہ مناں، بزاں خدا اوں نہ مناں، باز جاگہ اے وڑیں چیزاں تو بو آ ریجیکٹ کناں۔ آ گوشی کہ ہرچی کہ ریئلٹی، ریئلٹی ہمے میٹر ءِ توکا ایں، ہمے چیزاں توکا ایں، ہمے دائیں، ہمے دنیا ءِ توکا ایں، ای یونیورس ءِ توکا ایں۔ ریئلٹی دگہ جاگہ ڈن و گورا نیستیں۔ ہمے دنیا ایں، ہمے دنیا اگہ یک انسان یتکا، ہمیدا زندگ بی، ہمیدا مری، ہمیدا ختم بی۔ اور ایجوکیشن ءِ توکا ایشی بلاہیں یک رولے ہستیں۔ اور بلے بدبختی کہ انوگی وھدا ای نیچرلزم ای مئے تو گو معاشرہ ءِ توکا یا کجام بھی معاشرہ ءِ توکا کم تعداد ءَ استعمال کنگ بوگیں، کارمرز کنگ بوگیں۔ شمئے لک لک منت وار، سلامت باتے۔